ئەم کاتتان باش، من دکتۆرە بانو. واز دکتۆر هێلانە. و ئەمڕۆ ئەمانەیە باسی گورچیلە یان گورچیک و نەخۆشی گورچیلە. گورچیلەمان دوو ئۆرگانن کە لە فاسۆلیاتن، بۆیە بە ئینگلیزی پێڵن kidney beans. هەموو کەسێ لەدایک نابێ بە دوو گورچیلە یان گورچیک، بازێک کەس یا هەندێک کەس هەر یەک گورچیلەیان هەیە. گورچیلەکەمان ئەگەر ویستان بزانن لە کوێن، لە پشتمانەوەیە، لە ناو مەعیدەمانا نین، نزیکی پشتمانە. بۆیە زۆر کەس کە تووشی نەخۆشیکی گورچیلە بێ ئازارەکە لە پشتیانەوەیە نەک لە مەعیدەیانەوە. پرسیارا من ئەڤەیە کو کاری گورچیسکە چییە؟ گورچیلەمان یەکەم شت ئەوەیە کە خوێن پاکاتەوە. بیری لێکەنەوە وەکو سوزگیە کە سەوزە شت پاکەنەوە بۆی پیسەکە دەرچێ لە سوزگیەکە. گورچیلەکەمان نەفس بەعینی کات خوێن ئەچێتە ناو گورچیلەمان، حەچی پیسی پاکەکاتەوە و یەتە دەرەوە بە میزەکەمانەوە. لەگەڵ ئەوەشا ڕێکبوونی زەختمان عیلاقەی هەیە بە گورچیلەکەمانەوە، زەخت بەرزی و زەخت نزمی، بۆیە عیلاقەی زۆر هەیە بە گورچیلەمان، چونکە لەگەڵ ئەوەیە گورچیلەمان تەوازونی مەعدەن یان ئەلکترولیت لە لەشمانەکە، ئەو ئەلکترولیتانە وەکو خوێ یان پوتاسیۆم یان فۆسفات و ئەو شتانە. یەک شتی تریش کە گورچیلەکەمان ئەکا هۆرمۆنێ دروست دەکا وای لێکا کە شانەی خوێنی سوور لە لەشمان دروست بێ، بێ ئەوە شانەی خانەی سوور لە لەشمان کەمە بێتەوە. لەگەڵ ئەوەشا شتێکی زۆر مهم کە گورچیلەکەمان یان گورچیک ئەکا ئەوەیە کە ڤایتامین دی لە ناو گورچیلەکەمان دروست دەبێ یان وای لێکا گورچیلەکەمان کە بتوانین بەکاری هێنین لە ناو لەشمان. هێلان کەی ئەڵێن کە گورچیلە یان گورچیک ئیش ناکا؟ گورچیسکت مرۆڤی حەتا بدە 10 سەدێ شۆل بکەتن ئان کەمترش 10 سەدێ شنیکە نیشانێت تێکچوونا گورچیسکە دیار بدەن ئان وەکی مرۆڤ بێژێت تێکچوونا گورچیسکێ کرۆنیک یان درێژخایەن. ئینجا ئەم لەسەتا دەیە بۆ هەردوو گورچیلەکەیە یان بۆ یەک گورچیلە؟ نا بۆ کۆهەکە پێک بە پێکەوە okay. کێم کێمترش 10 سەدە. یانی ئەگەر یەک گورچیلە شوو لێ نەکاتن بەس گورچیلەکەی تر شوو لێ بکاتن درستە. مروڤ ئەتوانێ بژی. بەلێ چونکۆ تو گەلەک مرۆڤێت هەین یانی وەکی تە گوتی بن بەس بۆ گورچیسکەکە و شێن ژیانەکە نورمال هەبتن. Okay. باشە هێلان بۆ بەعزێ کەس تووشی تێکچوونی گورچیلە ئەبێ؟ تێکچوونە گورچیسکە گەلەک سەبەبێت هەین و یا زۆرترین سەبەب ئەوە نەخۆشیا شەکرێ و هەر هوسا زەختا بلنجی والێت کەتن کو مرۆڤی تێکچوونە گورچیسکە هەبتن و یا هەی کوت ئایلێدا بەس گەلەک کێم مرۆڤ هەیە کو کردی گەختێ کیس لەسەر گورچیسکە هەبتن مرۆڤیت ئایلێدا ئەڤ ئێشەوە هەی بەس گەلەک کێم مرۆڤ هەیە. Okay هێلان ئێستا ئەگەر بڵێین کەسێک گورچیلەکەی تێک چووە چی چیمان لێیەت؟ چی لێیەت؟ ئەو کارێ گورچیسکە تە بوومە بەحس کری ئەو هەمی ناشوول کردن مگرتی زەخت ڕێک نابتن خوین درست نابتن. خوێنیش پاک نابێتەوە. بەلێ و ئەو هەلبرەنە ئاڤێتنا خوینێدا نامینتن. یعنی میزیش ناکەین زۆر. گەلەک میز ناکەن و ژبەر هەندێژی ئاڤ کەلەخیدا زێدەت بدن و مرۆڤ وەڕم بدن. لەبەروی کە ئاوەکە دەرناچێت لە لەش. بەس ڤێت مرۆڤ ژبیر نەکەتن کو ئەوێت هەین تێکچوونە گورچیسکە هەر چن میزن نەکو میزەوان ئاخر خلاص بتن. بەس کەمە بێتەوە. کەم بتن و هەندێکاژی هەر وەکی نورمال هەیە بەس گورچیسکەتوانە تێکچوونە. هێلان ئەمێ بزانم نیشانەی تێکچوونی گورچیلە لە لای نەخۆشەکە چییە؟ دەمێ گورچیسک و کارێوانە گەلەک کەم بتن نیشانێت وەکی مرۆڤ گەلەک واستیایە مرۆڤ هیلاک بووە و هەر هوسا مرۆڤ بێنتەنگە ژبەر ئاو زێدەت بتن لەشێ مرۆڤیدا و مرۆڤ وەڕمتیە مرۆڤ کێم زادیت خوتن. Dilê mirovî yanî dilê mirovî şêt rabidin û dil belê rast bêjî her wisa leşê mirovî gelet xuriyêtin û mirov dibînitin wekî leşî mirov sehketê mirov dê bînitin cihê belê ya. Nîşaneke dî jî heye bo têkçûna gulçîske ew e ku nerehetiya linga an teşene ji li lingên mirovî. Heke vê gavê tu biçiye layê dixtorî, dixtor dê çi fehsa ketin? Kena xweşeke ye belayê doktor. Zor car em ane bizanîn بۆچی ئەمە دروست بووە بۆی بزانین چ نەوعە چ ماوە عیلاجێکی بینێ بۆیە زۆر مهمە ئەبێ تۆزە گوێ بگرین لە نەخۆشەکە ئەگەر یەکێ لەو نەخۆشانە بێ کە عائیلەکەی کیسەی لەسەر گورچیلەکەی هەبێ ئەمەوە بزانین یان گەر کەسێکە کە زەختی هەیە یان شەکرەی هەیە لە بەرەوەی کە ئەو هەر نەخۆشی گورچیلەکەی نیە شتی تریشی هەیە ئەبێ عیلاجی کەین لەگەڵ نەخۆشی گورچیلەکەیە بەس بۆی بزانین بۆ چ نەوعە نەخۆشی گورچیلەی هەیە یان چەند خراپە نەخۆشی گورچیلەکەی ئەبێ فەحسی خوێنی بۆ بکەین ئەبێ فەحسی میزی بۆ بکەین ئەبێ سۆنەری گورچیلەی بۆ بکەین و هەندێ جار ئەچین بە دەرزیەکی خاص بەشێ لە گورچی. چارەسەریا تێکچوونا گورچیسکە چییە؟ وەکو وتم کە نەخۆشی گورچیلەت هەیە نەخۆشی ترت هەیە شەکرە یان زەخت بەرزی یان چەند نەخۆشیێکی تریش هەیە کە گورچیلە تێکەیە ئەبێ زۆر مهمە ئەو نەخۆشانەی تریش چارەسەر کەین بەس بۆ نەخۆشی تێکچوونی گورچیلەکە ئەبێ ئەو شتانەی کە گورچیلەکە ناتوانێ بیکا ئێستا ئەبێ ئێمە هاریکاری کەین یان یارمەتی بدەین بۆیە مەسەلەن وەکو ئەوەی کە کە زەخت ڕێک ناکات ئێستا ئێمە بێ دەرمانی زەختت بینێ بۆی زەختت ڕێکەینەوە کە تۆ وەرەم ئەبێ یان ئاو کۆ بێتەوە لە لەشت ئەبێ دەرمانێکت بینێ بۆی ئەم ئاوە لە لەش دەرچێت لەگەڵ ئەوەشا کە دی ڤایتامینەکان کەمە بێتەوە لەشمان ئەبێ دی ڤایتامینت بینێ و ئەو مادەنانە و مادانە ئەوەی کە لە لەشمانان ئێستا بە جوانی لە لەشمانا نین ئەبێ یارمەتیت بەین ئەمانەش چاکەینەوە. لەگەڵ ئەوەشا وتمان کە هۆرمۆنێ دروست دەکا بۆی خوێن لە شانەی سوری خوێن لە لەش زیا بێت چونکە ئەو هۆرمۆنەمان نییە ئێستا ئەبێ یارمەتی بەین ئەم هۆرمۆنەی بینێ ئەوەی کە پێڵێن ئێپو. هەروسا مهمە کو نەخوشەکە بیر نەکەتن کو ئەو ژی چێنابدن گەلە ئاڤێ ڤەخوتن. هندێکت هەین دێ بزانن ژ دەڤ دختورێ خو کو چێنابت ژ ئێک ئان 1.5 لترە پتر د ڕۆژێ دا ڤەخون. و هەر وسا هندە زادێت هەین مادەیێت هەین زادی دا کو مرۆڤ چێنابت بخوتن. چونکو فۆسفات لەشێ مرۆڤی دا گەلە زێدە بتن. مگرتی هەمی تشت شیر تێدا. ڤێد مرۆڤ کێم کەتن زادێ خودا. Okay so ئەگەر هیچ شتێک نەتوانێ یارمەتیمان بە یعنی ئەم دەرمانانە تێین و ئەم شتانە و هێشتا گولچیکەکەمان تێکچێت شتێکە کەین کە پێڵن dialysis یان خوێن پاکردنەوە یعنی مەکینەیەک هەیە لە جیاتی ئەوەی کە گورچیلەکانت خوێن پاکاتەوە مەکینەکە خوێن پاکاتەوە ئەگەر بۆشمان بوو زوربەی ئەوانەی کە نەخۆشی ئەم تێکچوونی گورچیلەیان هەیە چاوەڕێی گورچیلەیەکی تازەن زەرع یان نەقڵکردن ئەوەی کە پێیاڵێن بە کوردی بۆی گورچیلەیەکی تازە وەرگرن بۆی نەچنە ئەم dialysis ە یان ئەم خوێن پاکردنەوە. هەندێ جار هێلان چەند کەسێ هەیە کە گورچیلەیەکی تازە وەرەگرن بەس ئەم گورچیلەیە ئیش ناکات دەکەواتە بێ بگەڕێنەوە dialysis وانە؟ بەلێ.